افغانستان کشوری که در یک جنگ 40 ساله قرار داشت، بعد دوباره به قدرت رسیدن طالبان به سرنوشتی بی آینده گرفتار شده است. گویا تمام جهان در تلاش بیرون کشیدن این کشور از این وضعند، اما هنوز مردم این کشور در جهنم بحران می سوزند. کشورهای گوناگون رویکردهای گوناگون به حل مشکل افغانستان و رابطه با طالبان دارند. تاجیکستان در میان کشورهای همسایه طالبان تنها کشوری است که شرط اساسیش را برای رابطه با طالبان تشکیل حکومت فراگیر در این کشور می‌داند. چرا چنین یک موضوع قاطع؟ اما کشورهای دیگری همسایه و جهان از طالبان و افغانستان چی می‌خواهند؟ بالاخره سرنوشت این کشور به کجا می‌کشد؟ این و دیگر سوالات را از مهمانم شیرعلی رضاییان، کارشناس و تحلیلگر روابط بین المللی میپرسم که اخیراً کتابی را با نام افغانستان تا و پس از طالبان همراه با کارشناس دیگری تاجیک محمود غیاسف به نشر رساندند. شیرعلی رضاییان به استودیوی رادیو آزادی در دوشنبه خوش آمدید. زنده باشید. از نظر شما چرا افغانستان در چنین یک وضع افتاده است؟ یا فکر میکنید که چرا باید افغانستان همیشه جغرافیای برای رقابت قدرت‌های منطقوی و جهانی باشه؟ پاسخ به این سوال یک ارزیابی وسیع را طلب میکند، ولی اگر ما درباره عامل‌های کلیدی به چنین وضع گرفتار شدن افغانستان صحبت کنیم، پیش از همه این از دست رفتن خود مدیریت روندهای داخلی و خیلی برجسته شدن تاثیر و نفوذ قدرت‌های بیرون است. چون که اگر به 5 دهه اخیر وضعیت این کشور نگاه کنیم، همیشه عامل خارجی در این جغرافیا مهم بوده است و قدرت و عموما گروه‌های سیاسی که در این کشور بودند، آنها برای پیروزی و برای استوار کردن قدرت خود در این جغرافیا همیشه به عامل خارجی تکیه میکردند. بنابر همین زیاد شدن توجه یک قدرتی آن وقته به اصطلاح اتحاد شوروی به طور طبیعی توجه ایالات متحده و دیگر شریکان او را به افغانستان زیاد نمود و همین عامل باعث از کنترل بیرون شدن وضع گردید که ما آغاز همین روند رو، یعنی آغاز اون چیزی که آغاز شده بود تا به امروز مشاهده می شود. تا آن حالتی که مردم سرنوشت خود را به واسطه در نتیجه به هم آمدن و ایجاد یک اندیشه مشترکی برای همه موافق اگرچه نکنند، این جغرافیا همیشه به اندیشه من همچون یک نکته برخورد منفعت‌های راهبردی قدرت‌های بزرگ جهانی باقی میماند. درست است، ولی چرا محض افغانستان همین گونه یک نقطه است یا باقی میماند همین یک نقطه؟ مثلا گوشه‌های دیگری از دنیا نه بگیریم که در 50-60 سال اخیر افغانستان در گوشه و کنار مختلف جهان این گونه بحران‌ها بودند، ولی محض برای چی در افغانستان این به پایان نرسیدنش خودش یک سوال کشاده است. چون که دولت‌های مختلف، اگر ما دو قطب اساسی آن وقت را گیریم، هم ایالات متحده و هم اتحاد شوروی، به ملت سازی و دولت سازی در جغرافیای مختلف دست زدند، هم در قاره افریقا و هم در کشورهای مختلف آسیایی، و تا اندازه موفق نشدند. ولی لایحه ملت سازی و دولت سازی که در افغانستان در اول عصر 20 آغاز شده بود، با مداخله قدرت‌های بیرونه، با در نظر داشت هم سرحدی با اتحاد شوروی، بعداً روی کار آمدن جمهوری اسلامی در ایران، بعداً سیاست‌های پاکستان، رقابت‌های پاکستان با هندوستان، این جغرافیا رو همچون یک جغرافیای یک میدان به میدان تبدیل داد که همسایه‌های افغانستان و قدرت‌های دورتر از افغانستان از پی منافع خود در این کشور بودند و همیشه کوشش به آن بود که یک قدرت دیگر را در اینجا بند مانند و از همین استفاده کرده، یعنی منفعت‌های خود را یا راهبرد درازمدت خود را عملی کنند. درست، ولی در حالی که افغانستان چون یک کشور بود و در یک جنگ 40 ساله قرار داشت، انتظار می رفت که مذاکره برای پایدار شدن صلح در این کشور به نتیجه برسد.
ولی غیر انتظار تمام جامعه جهانی حوادث به طور دیگر شکل گرفت و طالبان دوباره به قدرت رسیدند. با وجود آنکه کشورهای گوناگون دنیا در سطح‌های گوناگون روابط با طالبان دارند، اما هیچ کشور جسارت نمی‌کند یا جسارت نشان نمی‌دهد که طالبان را به رسمیت بشناسد. فکر می‌کنید که چرا؟ به این سوال از چند زاویه پاسخ دادن ممکن است. یکم از اون قاعده‌هایی که در ترتیبات جهانی است، در روابط بین الملل است، چون که یکی از شرط‌های مهم آن این پذیرفتن برابری کشورها، مداخله نکردن و رعایت آن پرینسیپ‌ها یا اصل‌های میباشد که در روابط بین الملل پذیرفته شده است. طالبان یگانه از این معیارهایی که در حدود 100 سال اخیر در روابط بین الملل از جانب کشورهای متمدن رعایت و تطبیق می شود، آنها قبول ندارند. بنابر همین جامعه جهانی نیز آماده نیست. بنابر همین سبب طالبان را همچون یک قدرت مشروع در افغانستان پذیرد. یعنی این یک پاسخی تا اندازه معیاری است که ما مثلا از ترتیبات جهانی و اصل‌های مهم سیاست جهانی می‌بینیم. ولی مشکل کلیدی در این است که بیرون شدن آمریکا برای شریکان و رقیبان این کشور در دراز مدت یک عامل تاثیرپذیری را باقی گذاشت. شما نگرید که این کشور میتواند با چنین بیرون رفتن با خرج مبلغ خیلی کم نفوذ و تاثیر خود را در این جغرافیا نگاه دارد و همچنین مشکلات زیاد هم برای روسیه، هم برای چین، هم برای ایران و هم برای پاکستان آفریده شد. درست. شما در جای از کتاب میگید که در سال 2001 ایالات متحده آمریکا با هدفهای مشخصی وارد افغانستان شد در رأس نیروهای بین المللی، ولی در سال 2021 این با هدفهایی که وارد شده بود این هدفها را نیمه کاره گذاشت و بیرون شد. چه چیز امریکا را مجبور کرد که هدفهایش را در نیمه راه بگذارد و از افغانستان بیرون شد؟ در 100 سال اخیر افغانستان 4 مرحله موثرشوی و دولتسازی را پس سر کرد. متاسفانه یگانه از اینا موفق نشد. از جانب دیگر امریکا توانست با وارد شدن خود مثلا به ژاپن، به کره جنوبی و دیگر کشورهایی که بودند در آنها پروسس ملت‌سازی و دولت‌سازی را به طور خیلی مؤثر به راه ماند. ولی حضور گسترده آمریکا، مبلغ‌گذاری گوناگون سازمان‌های جمعیتی، مبلغ‌گذاری نهادهای مختلف بین المللی برای مساعدت به افغانستان به نظرم آنها را به این خلاصه رساند که امکان سازمان دادن تیپ دولت مؤثر ملی در افغانستان امکان ندارد. زیرا و هر قدری که مبلغ زیاد از جانب این کشور به افغانستان ریخته میشد، همین قدر کمتر منافع این دولت برآورده میشد. بنابر همین در سخنرانی ها و در اظهارات خود دولت مردان این کشور بود که لایحه دولت سازی که امریکا میخواست در افغانستان عملی کند موفق نشد. هرچند در سطح‌های مختلف از قبیل رسانه‌های آزاد، از قبیل سازمان‌های بسیار فعال جمعیتی در افغانستان ساخته شدند، ایجاد شدند، ولی خود قدرتگیری طالبان در کابل باعث این شد که تمام آن نهادهای جمعیتی که یا نهادهای جامعه شهروندی که باید ایستاد می‌شدند، باید از حقوق و آزادی‌های انسان، آزادی سخن و دیگر معیارهای بسیار بزرگی که یا ارزش‌های بسیار بزرگی که همیشه تلقین می‌شد حمایت می‌کردند، آنها برابر بیرون شدن آمریکا و دیگر نیروهای غربی از افغانستان بیرون شدند. و این یک سوال بسیار جدی هم هست از نگاه آموختن کشورهای به اصطلاح جهانی سوم که برای چی ایجاد و یک سازمان ایجاد یک جامعه معاصر و یک تیپ معاصر دولت ملی در آنها به چنین مشکل پیدا می شود و سرچشمه این چی بوده می تواند؟ یعنی می شود گفت که سیاستگزاری های نرمی که غرب کرده بود در افغانستان، سرمایه گذاری های زیادی که کرده بود خطا بود و نتوانست که مثلا موفق شود که یعنی در شرایطی که نیاز باشد که از این ارزش ها حمایه شود حمایه نشد.
نگرد ما بین دو جایگزین رو ما میبینیم که هر دو در یک وقت به طور خیلی وسیع عملی میشوند. یعنی جایگزین اول این آن معیارهای به اصطلاح ایدئالیستی که گفته می شود، یعنی برابری، آزادی بیان، آزادی حقوق انسان و دیگر چیزا. ولی باز از طرف دیگر سیاست عملی هست که وای برخواسته یا در پایه منفعت‌های ملی عملی می شود. و از این دیدگاه از نگاه منافع ملی اگر امریکا ما با این موضوع نگاه کنیم، پس معلوم می شود که امریکا برای هم شریکان و هم رقیبان خود یک مشکلی را ایجاد کرد که آنها همیشه از این نگران باقی میمانند و وضعیت در افغانستان برای این کشورها همچون استفاده ابزاری روی دست می ایستد و به مراتب از دوره‌ای که امریکا در افغانستان بود برای کشورهای همجوار مشکلات افزایش یافته است. درست است. در رابطه به همین دیدگاه از نظر شما، یعنی وقتی که از نظر شما میگن که در کتاب، از نظر شما وقتی که نیروهای امریکایی از افغانستان رفتن، روسیه تلاش میکند که وضع را در افغانستان تحت کنترل داشته باشد، اما 2 سال و نزدیک به نیم میگذرد از وضعیت، ما میبینیم که روسیه هنوز برای کنترل اوضاع در افغانستان موفق نشده است. اگر وضع به همین منوال دوام کند، آیا روسیه میتواند برای هدفی که تلاش دارد به این هدف برسد؟ به نظر من از اون برداشت‌هایی که از نوشته و مصاحبه‌های کارشناسای روس به مشاهده می‌رسید، آنها از این خرسند بودند که وقتی که امریکا در ویتنام موفق نشد، اتحاد شوروی این رو در عنصر تبلیغاتی خود استفاده می‌کرد. وقتی که امریکا به حد رسید که روسیه رو یا اتحاد شوروی رو به وارد شدن به خاک افغانستان مایل سازد یا آهسته آهسته بیارد و روسیه درآمد و در این بطلاق غوطید و در نتیجه به ابرو و نفوذ بین المللی این کشور لطمه جدی زده شد. روس‌ها همیشه یک نوع یا پیشفرض سابقه گذشته خود از افغانستان داشتند و به این نظر بودند که با بیرون شدن امریکا و با متهم کردن امریکا برای اون روندی که حاضر است خود را تا یک اندازه به اصطلاح ریهابیلیتاسیون میکنند، یعنی ایمیج سازی خود را تغییر میدهند. ولی روسیه قدرتی هست که از روز اولی صاحب اختیار اعلان یا خودسالار اعلان شدن افغانستان در این کشور سیاست‌های مختلف را در یک سطح عملی میکرد و این سیاست تا به امروز هم در دوره اتحاد شوروی و هم در همین دوره جریان دارد. ولی از نگاه عملی اگر ما گیریم، روسیه پیش از همه منافع روسیه در چی است؟ منافع روسیه این در بازداشتن قدرت‌های رقیب خودش در جغرافیای افغانستان است. ولی تا به کدام حد موفق شدن روسیه و دیگر قدرت‌ها در افغانستان یک سوال کشاده هم است، چون که گرچند که امریکا از افغانستان بیرون شد ولی نفوذ و تأثیری که امریکا دارد در افغانستان به یگان قدرت برابر نیست. در زمانی که اوضاع افغانستان بحرانی تر می شد، من در نظر دارم تا چند روزی که کابل سقوط می کرد و حتی بعد از سقوط کابل روسیه کشورهای حوزه ژئوپلیتیکی خود از جمله کشورهای آسیای مرکزی را قناعت میداد که ما بهترین رابطه را با طالبان داریم، یعنی اوضاع کنترل شونده است، شما زیاد نگران مسائل امنیتی نباشید، ما میتونیم که وضع کنترل کنیم. و از جمله نماینده ویژه روسیه در کابل زمیر کابلوف همیشه حتی در یک روز چند بار اظهارات میداد و به نوع اوضاع را شرح میداد. حتی در میان رسانه های منطقه‌ای فکر به وجود آمده بود که زمیر کابلوف وظیفه یک سخنگوی طالبان را اجرا میکند. اما بعدتر دیده شد که این ضمانت هایی که روسیه میداد اجرایی نبود و بعضی کشورهای دیگری منطقه آسیای مرکزی روابطی تا اندازه مستقل‌تر را با طالبان برای کنترل اوضاع یا برای نگاه داشتن تهدیدهای امنیتی براه مانند، از جمله ازبکستان، از جمله ترکمنستان. ولی موقعی تاجیکستان تغییر نکرد. تاجیکستان در میان کشورهای همسایه افغانستان یا همسایه طالبان
یگانه کشوری است که موضع بسیار قاطع دارد و شرط اساسیش برای روابط با طالبان یا برای ماندن به اصطلاح مذاکرات این تشکیل حکومت فراگیر در این کشور است. از نظر شما برای یک کشوری که همسایه افغانستان است و بعد از پاکستان درازترین مرز با این کشور دارد چنین یک موضوع قاطع گرفتن آیا درست است؟ درست است، زیرا ما و دیگر دولت‌های خودسالاری آسیای مرکزی از روزهای نخستین راه‌اندازی سیاست‌های خود ما با آن زیرمتن خود را وارد می‌کردیم. و تاجیکستان با مانند ازبکستان و ترکمنستان سیاست و رویکرد خود را نسبت به افغانستان از همان دوره از سالهای 90 ایجاد کرده بود. و اگر شما از در دوره اولی به قدرت رسیدن طالبان موضوع را بررسی کنیم، پس معلوم می شود که اون موقعی که دوشنبه رسمی حال حاضر دارد برابر وزن به اون موقعی است که ما سال 1996 داشتیم. و در همه مرحله در زمان ماموریتی هم کرزای و هم غنی موقع تاجیکستان که ما تنها رابطه را با حکومت مشروع و با حکومت مرکزی راه اندازی میکنیم، یعنی حکومتی که از جامعه جهانی پذیرفته شده است، یعنی این چیز بود. و من گمان میکنم که این درستترین سیاست است از نگاه عملیه سیاست بین المللی، زیرا که کشور ما رو پایبندی کشور ما رو به ارزش های اصولی سیاست جهانی نشان میدهد. البته از نگاه سیاست های پراگماتیک که ترکمنستان و ازبکستان راه اندازی میکنند، این شاید یگان سوال های را پیدا کنند، ولی ما میبینیم که از تاجیکستان دیده برای این دو کشوری که نسبت به طالبان و قدرتگیری آنها نظر نهایت زیاد مثبت داشتند، یک موضوع یک مسئله آفریده شد که آن هم تاثیر محیط زیستی دارد، آن هم تاثیر دموگرافی دارد و هم در دراز مدت میتواند برای اقتصاد ملی این کشورها یک تهدید جدی را افزاید. البته خب در حالی که مثلا شما هم در کتاب جای این موضوعگیری تاجیکستان درست میشمارید و حالا در صحبت به چیز تاکید میکنید، یکی اگر موقعی کشورهای منطقه یا قدرت ها و حکومت در افغانستان تغییر کند، روسیه کشور همپیمانی تاجیکستان، و اگر طالبان را به رسمیت بشناسند، آیا تاجیکستان مجبور میشد که این موقعش دیگر کند؟ نگاه کنید، به رسمیت شناختن طالبان شرط های زیاد دارد و اون حکومت فراگیری که یکمین مرتبه از جانب تاجیکستان روز 25 اوگوست صدا داده بود و بعدتر در هماوازی در سراسری زمین و از جانب سیاستمداران مختلف جانبداری یافت، این پیش از همه همین شرط است که حکومت فراگیر، یعنی حکومتی که از طرف مثلا مردم انتخاب شده است، یعنی با در نظر داشت فرهنگ سیاسی که در آن کشور است البته. و اگر همین شرط هایی که مثلا هستند، شرط های اساسی که هستند که آن را ما همچون عنصر بسیار مهمی حکومت فراگیر بیان میکنیم، این آزادی مثلا یعنی دسترسی مردم به تعلیم، به کار، به چیزهای بنیادی که در عصر 21 بسیار یک ارزش کلیدی است، در اون اگر این حالت پیش آید، این خودش یک مضمون تحول یافتن خود طالبان است، زیرا که اکثر کشورهای جهانی از آنها طلب میکنند و این طلب را پیوسته اظهار میکنند، هم در مذاکرات با این کشور و هم در فرمت‌های مختلفی که برای افغانستان ایجاد میشود. اگر این چیز شد، به اندیشه من شاید سیاست تاجیکستان نیست تغییر یابد، چون که آن چیزی که ما میخواستیم ما با آن میرسیم. زیرا صرف نظر از این موضوعگیری هایی که بارها اعلان میشه، خانه‌ها تاجیکستان در سطح‌های روابط دارد با افغانستان. مثلا ما برق میفروشیم، خب ترانزیت مال و کالا از طریق بندرهای گمرکی در راه است. چند ماه می شود که بازارهای نزد مرزی را تاجیکستان دوباره افتتاح کرد و گذشته از این طالبان بارها ادعا میکنند که کنسول افغانستان در کنسولگری این کشور در خارخ فرستاده آنهاست، از آنها معاش دریافت میکند مثلیان. آیا همین نمونه های کوچک
نمونه ای از خدشه‌دار شدن همین موضع‌گیری نیست؟ نگاه کنید، ما سال 2008 با شرکتی خرید و فروش برق در افغانستان دبس سازشنامه برای 20 سال امضا کرده بودیم و مطابق به این سازشنامه تاجیکستان عهدهدار شده بود که در طول 20 سال مرحله به مرحله با زیاد کردن همین نرخ نیروی برق به این کشور برق صادر میکنند. بعداً روایت رسمی که در کشور ما صدا میداد از جانب رهبریت عالی کشور که ما همیشه از عنصر انسانی وضعیت در افغانستان نگران هستیم و آماده ایم که تمام زیرساختار موجوده خود از آن جمله پل‌هایی که از بالای دریای پنج و امو است برای رسانیدن مدد گومانیتری به این کشور چی کنیم. یعنی از اون روایتی که هست مناسبت‌های اقتصادی و تجاری که امروز و از زمانی رسیدن طالبان به قدرت و امروز ادامه می‌یابند، اون پیش از همه الان حفظ روابطی بین انسانی هم هست، چون که یک قسمی از محصولاتی که به افغانستان از تاجیکستان صادر می شود اون به شبهه برای خود زندگی مردم عادی نگرانیده شده است. و نکته دیگری خیلی وسیع‌ترش در این است که افغانستان در دراز مدت این یک بازاری است که ما فروش نیروی برق خود رو در آنجا می‌بینیم. یعنی شما میخواید بگید که این سطح روابطی که در حال حاضر ما داریم خلاف منافع ملی تاجیکستان نیست؟ نه فقط خلاف منافع ملی ما نیست، بلکه ما برای حفظ شدن بازارهای خود برای آینده عمل میکنیم. مثلا نگاه کنید، در کشورهای مختلف بین خود در طول مثلا 10 ساله ها مشکل دارند، ولی طبیعی است آنها شرکت‌های آنها بین همدیگر خرید و فروش مال و دیگر چیزها رو حفظ میکنند، زیرا که سیاست اصولی و اصل‌هایی که مثلا شناخت یک حکومت فراگیر از نگاه سیاسی هست و به نظر من تا اندازه به عامل‌های اقتصادی و عموما عامل انسانی که برای هر یک تاجیک و تاجیکستانی بسیار مهم است در باره وقتی که درباره وضعیت در افغانستان میگوید، این بسیار کلیدی است، چون که برقی که از تاجیکستان میرود و به واسطه برای فعالیت کردن بیمارخانه‌ها و دیگر انشاءاتی که برای در عصر معاصر خیلی مهم است از این چیز استفاده می شود. درست، ولی در همین حال تاجیکستان همیشه نگران اوضاع امنیتی از جانب افغانستان هست. در فرمت‌های گوناگون، در دایره سازمان‌های گوناگون همیشه پیشنهاد تاجیکستان است که باید یک کمربند امنیتی ایجاد شود. ما می‌دانیم که مثلا در افغانستان گروه‌های زیادی افراطی جمع شدن، از جمله حرکت جماعت انصارالله که تشکیل شده از زاده‌های تاجیکستان است و تاجیکستان آن را یک گروه تروریستی می‌شناسد، در این کشور هست و تا اندازه بعضی مسئولیت‌ها دارند. همچنین این گروه تروریستی گاه و ناگاه خود را با نام طالبان تاجیکستانی هم یاد می‌کنند. آن سطح روابطی که ما داریم امروز آیا می‌تواند این خطرها را کم کند؟ یا مثلا پاسخگوی منافع ملی ما است، چون که این گروه ها طوری که حد زده میشد در آینده میتونن که فعالتر باشه. تاجیکستان اون روی کرده که تاجیکستان در طول 28 ماه اخیر عملی میکنه چی چیز رو نشان میدهد؟ ما هرگز مسائل امنیتی و مسائلی که به ثبات و امنیت بر کشور ما وابسته است، ما هرگز به سودای اقتصادی یا به عنصرهایی که به پیدا نمودن درآمد و چیزهای دیگر هست ما با آن برابر نکردیم. ما اگر یادتان باشد سال 2021 وقتی که طالبان به قدرت رسیدند چنین یک آماری نشر شد که گویا در بعد به قدرت رسیدن طالبان تجارت تاجیکستان و افغانستان 30% بالا رفت. ولی واقعیت چی است؟ واقعیت این است که از سال 1997 تا به امروز تجارت ما حدود 100 میلیون دلار را در سال تشکیل میداد. فقط سال 2020 که دوره پاندمی بود آن به 70 میلیون افتیده بود و در سال 21 احیاشوی آن را ما مشاهده کردیم. و از این جهت ما اگر رویکرد ما رویکرد صاف اقتصادی و منفعت طلبانه
аз Афғонистон мебуд, мо имконоти хеле бештари роҳандозии тиҷорат ва дигар чизҳоро бо Афғонистон ҳам доштем, тавре ки кишварҳои дигари ҳамсояи мо дар Осиёи Марказӣ аз ин рӯйкард истифода мекунанд. шумо ин эҳтимолро намедид ки дар оянда толибо метавонанд ҳамин омилро дар задубанди амниятӣ барои расидан ба баъзе аз ҳадафҳошон дар муқобили Тоҷикистон истифода кунанд, яъне ба сифати як аҳроми фишор болои Тоҷикистон? нигоҳ кунед, дар марҳилаи аввал, дар соли аввале ки толибон ба қудрат расиданд, дар сатҳҳои мухталиф ба муқобили Тоҷикистон ё ба суроғаи Тоҷикистон таҳдидҳо аз ҷониби шахсиятҳои расмию ғайрирасмии толибон садо медод. Ва як вижагии низоми сиёсии Тоҷикистон ба андешаи ман албатта ин аст ки мо як нав масъулияте нисбат ба ҳама гуна фишорҳо дорем, чунки аз замоне ки Тоҷикистон соҳибихтиёр шуд, мо фишорҳою мо шантажҳои мухталифи сиёсиро паси сар кардем. албатта номбар кардани ин кишварҳо муҳимам нест ва мо то андозае то имрӯз низ зери ин ҳар гуна фишорҳо барои истодагарии худ аз диди манфиатҳои миллӣ ҳастем. Вале чиро гуфтани ҳастам, Тоҷикистон ҳамеша нигаронии худро, яъне давлатмардони кишвар ва ривояти расмие ки дар мо ҳаст, ҳамеша нигаронии худро аз гурӯҳҳои экстремистӣ таъкид мекунанд ва ҳамеша даъват ба ин доранд ки вақте ки масалан як нафар намояндаи баландмақоми Созмони Милали Муттаҳид гузоришеро омода мекунад ки пурра ба сафедкунии толибону дигар чизҳо нигаронида шудааст, баъзе коршиносон ва баъзе давлатмардон бахусус шахсиятҳои сиёсию фарҳангии Афғонистон садо баланд кард. Вале ба маротиб аз ин пештар вақти Тоҷикистон дар форматҳои мухталиф мегуфт ки сатҳи истеҳсоли маводи мухаддир бо омор боло рафтааст, дар он ҷо мегуфтанд ки омори истеҳсол ва истеҳсоли маводи мухаддир паст шудааст. Яъне мо ҳамеша нигоҳ кунед, дар ҳама форматҳое ки буд ва он чизе ки расонӣ шуд, ҳамеша ҷониби Тоҷикистон аз элементҳои, яъне аз таҳдидҳо аз Афғонистон таъкид мекунад ва даъвати мо ҳам аз коршиносони минтақа дар нишастҳо ин аст ки мо набояд унсури иқтисодиро, яъне авлавият додан ба иқтисодиётро аз унсури таъмин будани амният ва қавӣ будан бояд боло намонем, чунки амният ин шарти муҳими пешрафти ҳамаи ин давлатҳо ҳам мебошад. дуруст аст. хуб дар ҳоле ки дунё, кишварҳои дунё барои ба эътидол овардани вазъ дар Афғонистон талош мекунанд ва шартҳоеро пеши рӯи толибон мегузоранд, дар баробари ин ҳавзаву ҳаракатҳоу ҷабҳаҳои зиёди алайҳи толибон шакл гирифтааст ки то имрӯз ҳарчанд ба натиҷаи чашмгире нарасиданд, вале дар ҳар сурат ҳамарӯза мо шоҳид мешавем ки ин ё он ҷабҳа аз ин ё он кишвар эълони ҳузур мекунанд. яке аз ҷабҳаҳои қавӣ ин ҷабҳаи муқовимати миллии Афғонистон бо роҳбарии Аҳмади Масъуд аст. خب احمد مسعود آیا در مبارزه سیاسی و نظامی با طالبان موفق می شود از نگاه شما؟ شما خیلی خوب میدونید که خودی دولت مردان افغانستان این کشور رو یک جامعه میگویند که هر فرصت هر لحظه میتواند هر چی تغییر یابد. یعنی این کشور بله این کشور و روندهای این کشور کاملا غیر قابل پیش بینی هستند. ولی اگر ما با اون روایتی که جبهه مقاومت ملی و شخصا خود احمد مسعود بیان میکند اگر ما با اون توجه کنیم، البته یک روایت خیلی موثر است و روایتی است که برای سعادت آینده تمام خلق‌ها و مردمی که در این جغرافیا زندگی میکنند نگرانیده شده است. تا کدام اندازه موفق بودن و نبودن آنها البته از گشت‌های وابسته بود که ما در سیاست جهانی دیده میتوانیم، چون که متاسفانه افغانستان و مشکلات افغانستان امروز در حاشیه سیاست جهانی قرار دارد و همین عامل یکی از عامل‌های بسیار کلیدی قوی شدن قدرت طالبان در این جغرافیا هم هست. و شاید اگر در عرصه بین المللی یک اندیشه یا یک دیدگاه درباره آینده افغانستان اگر شکل گیرد و
дар худи Афғонистон бахусус як андешаи рақобатпазирро агар эҷод карда тавонанд, албатта ин ҷабҳа ва бахусус ҷабҳаи муқовимати миллӣ шансҳои хеле зиёд барои амалӣ кардани барномаи худро дорад. Вале дар шароити имрӯза мутаассифона ягоне аз намунаҳое барои пирӯзии ин ҷабҳа ба мушоҳида намерасад, чунки эҳсос мешавад ки қудратҳои мухталифе ки дар Афғонистон рақобат доранд, аз ин ҷабҳа мехоҳанд истифодаи абзориям кунанд. Бинобар ҳамин ман гумон мекунам ки дар дарозмуддат вазъият дар Афғонистон чуноне ки ҳаст буҳронӣ боқӣ мемонад. Ин албатта барои кишварҳои Осиёи марказӣ як манбаи хеле бузурги таҳдид ҳам аст, чунки тавре шумо гуфтед, аз ҳар як кишвари Осиёи марказӣ ҷангҷӯён дар ҷуғрофияи инҷа ҳузур доранд ва табиист ки онҳо пеш аз ҳама ба кишвари баромади худ ё кишваре ки дар он зода шудаанд ба он таҳдид мекунанд. Бинобар ҳамин ба андешаи ман шарти муҳим дар шароити имрӯза ин дар асл қарор додани манфиатҳои миллӣ аст. Дараст Тоҷикистон ба ҷуз ки ин ки як кишвари ҳамсояи Афғонистон аст, ба ҷуз ин ки як кишваре аст ки нигарони таҳдидҳои амнияти аз Афғонистон аст, кишвари ҳамзабон, ҳамфарҳанг, ҳамдин бо Афғонистон аст. бо ниме аз мардуми ин кишвар дар тӯли таърих сарнавишти муштарак дошт, дар зери давлатҳои муштарак зиндагӣ мекарданд ва табиист ки ҳадафҳои тамаддунию фарҳангию хоб дигар ҳадафҳоям дорад. оё ҳарчанд ки дақиқ ва расмӣ нест, вале ҳамин ки ба таври расмӣ ва ғайррасмӣ гуфта мешавад ки ҷабҳаи муқовимати миллии Афғонистон дар Душанбе панаҳ бурдааст, оё ин дар оянда мушкиле барои Тоҷикистон иҷод карда метавонад? Наметавонад ба он хотир ки қудратҳои мухталиф аз унсурҳои гуногун ва аз он захираҳои сиёсати хориҷӣ ки доранд ҳамеша аз он истифода мекунанд. Ин як қоидаи умумӣ дар арсаи байналмилалӣ ҳам ҳаст, зеро ки ин таҷриба бисёр таҷрибаи нодир аст, вале бо дар назар дошти он тавонмандиҳое ки мо дорем, албатта ин як ҷасорат аст, зеро дар масалан фарзи мисол дар кишварҳои минтақаи мо ҳатто аз он ҳадди таҳдид ва хатарҳое ки барои мо ҳаст ҳатто 20-25% барои онҳо нест, вале онҳо аз ҳад зиён чӣ ҳастанд, нигарон ҳастанд. ва амалан ҳам аз нигоҳи арзишӣ, ҳам аз нигоҳи тамаддунӣ Тоҷикистон наметавонад он сиёсате ки имрӯз мебарад дигар сиёсатро дошта бошад, чунки ин тағйири усулӣ ё манфиат яъне иқтисодмеҳвар кардани сиёсат ва чизҳои дигар наметавонад моро умуман барои масалан ба саодат расидан мадад кунад, чунки мо дар баробари манофеи сиёсӣ ва амниятӣ боз баъзе масъулиятҳои инсонӣ ҳам дорем, чунки ва ин бисёр рамзӣ буд ки роҳбарияти олии Тоҷикистон дар марҳилаи барои ҳассостарин марҳила барои мардум, бахусус барои тоҷикони Афғонистон ба устод Раббонӣ ва ба Аҳмадшоҳ Масъуд мукофотҳои баландтарини давлатиро эҳдо карданд ва ин як нав сигнале ба қудратҳое буд ки мехостанд барои тағйир ёфтани сиёсатҳои Тоҷикистон бештар азм кунанд. Ва мо ба назари ман, албатта ин шояд дуруст набошад, вале ба назари ман он сиёсате ки мо дорем, ин сиёсат бешубҳа бисёр мутавозин аст ва пеш аз ҳама ба он талаботҳое ки ё он шартҳое ки дар Афғонистон аст нигаронида шудааст ва худи таҳлилгарони ин кишвар ба ин назар ҳастанд ки кишварҳои шимол азбаски тавонмандӣ зиёд надоранд, мудохилаи зиёд ҳам надоранд. Хуб, ташаккур. ба унвони охирин суол, мо шумо шоҳид ҳастем ки ахиран Чин аз миёни тамоми кишварҳои дунё нахустин кишваре шуд ки эътимодномаи фиристодаи Толибонро дар як сатҳи расмӣ қабул кард ва бо чанд ҷанба шудани сиёсати байналмилалӣ, ایجاد شدن این نقطه های داغ در گوشه های گوناگون دنیا، این اوکراین و خب شرق نزدیک اینجا، آیا این کاری را که چین کرد میتواند آغاز یک دوره به رسمیت شناختن طالبان باشه؟
бисёр як яъне комилан ба таври амиқ пешбинӣ кардан ки барои чӣ яъне ин ҳамин омил ба чӣ оварда мерасонад бисёр мушкил аст, чунки чунин амалкард ба ривояти худи расмии чин мувофиқ нест, чунки чин маъмулан бо сеизм, экстремизм, сепаратизм ва терроризм мубориза мебарад. Вале шояд тарс аз гурӯҳҳои ҷангҷӯӣ ки бо номи Туркистони Шарқӣ ҳастанд болотар аз баъзе қавонини сиёсати байналмилалӣ ҳам бошад ва шояд бо ҳамин тариқ чин мехоҳад он пойгоҳҳое ки ҷангҷӯёни ҳаракати исломии Туркистони Шарқӣ дар Афғонистон эҷод карда ҳастанд, онҳоро коҳиш диҳад ва аллакай баъд аз ҷанг дар шурӯи ҷанг дар Украин мо мушоҳида мекунем ки худи чин низ баъзе даъвоҳоро дар ҷуғрофияҳои паҳни камарбанд ва роҳ ироа дорад ва албатта чин наметавонад ба таври усулӣ аз аслҳои муҳими сиёсати ё тартиботи байналмилалӣ даст кашад. Вале як фурсат, яъне ин танҳо як ҷасорати чин боқӣ мемонад ё ки кишварҳое пайдо мешаванд ки ина пайравӣ ба фикр, яъне ин ҷасорат ҳам нест, ин боз ҳам ҳамон истифодаи абзорӣ аз омили Толибон барои нишон додани баъзе корҳо аст. Яъне азбаски чин бисёр кишвари як манфаатмеҳвар ва бо собиқаи чанд ҳазор солаи давлатдорӣ аст, онҳо бо ин амали худ албатта баъзе сигналҳоро мефиристанд ба қутбҳои мухталиф ва кишварҳои мухталиф, вале ба назари ман ин имкон надорад, чунки агар ҳар кишваре дар шароити имрӯза Толибонро ба таври расмӣ пазирад, эҳтимоли муқобили ӯ эълон шудани таҳримҳои байналмилалӣ хеле хеле зиёд аст. Ташаккур. Шерали Зоян, аз суҳбати хубе ки ба мо доштед. Зинда бошед.